سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه لاله رینگی‌نین آموزشینه باشلاییرام. قوپوز اوچون. کؤکوموز بو رینگیده سول کؤکودور. تیونرده منیم سازیمین کؤکو آچ ریملر. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیرام، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغیسی ایدی. کئچک ایندی آموزشه. اول میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. سکوتلا باشلاییر، ائلیه بیلیریک سکوتو اورتا سیمه ووراق، یا اوست سیمه ووراق، یا سکوت ساخلایاق. سکوتدان سونرا بیرینجی بارماقلا سولدا راست مضراب. دؤردومونجو بارماق یا اوچونن ده یئنه بیلریک دو پرده‌سینده چپ مضراب. ایکیمینجی بارماقلا سی بمولدا راست. بیرینجی بارماقلا لادا راست. ایکیمینجی بارماقلا سی بمولدا چپ مضراب. آرام ریتمین چالیرام بو میزانین. بیر مقدار دا آرام. بو حالتده اولدو. سولفژی اولور اس، سول، دو، سی، لا، سی. بو حالتده. اسی ده اورتا سیمه بو حالتده وورا بیلیریک. اس، سول، دو، سی، لا، سی. ایکیمینجی میزانیمیزین چالغیسی بو جوردور. بیرینجی بارماقلا سول پرده‌سینده ترمول یا تریل ائلیریک. قالخیریق بیر ایله فادا راست مضراب. اوچ ایله یئنیریک سی بمولدا راست. بیر ایله سولدا